सारे बगैर देर का गंदा गोश्ती वशे वतन में मकुरानो पचे थी गोश्ती गंदे जब मकुरामा थी गोश्ती दौरा जरानो पढ़तो म अफसोस वरानो थी नामा चरंगा मगरान कया के मन गंदा मैं तेरा गंदेड़े रेसिचा दिलगोश गाँव याद करे जगती पेशी सरो को रावरन वाजा गोश्ती बैद द्रोग बंदो लो परान या के नगेंदा जाहरा गहरे द्रोग बंदो लो परान ऐ मकुरान गोशाम बेदार ती हमरा खुजाया हमरा खोजा ताजी सवार राहे कुमैतला के सगार हर रोश कुतेश सैलो शिकार ये मदरात का वक्त खा रही दले दले वजह रोज कुतेश सैलो शिकार दियमा दरात का वक्त खार दास्तान ते बाहोट में माया के नगेंदा पगदार रईसी जान आती शब्शी माया का बिता तहा ये पुरनूर आजमान बिता गुबार मर्च हर नियमगा खुश तो खुशार बल नियस्ती दौरा एतुबा एतबार दुनिया चुमा मुंदे बार गाया दगो गाय सवार शाहे वदी गाला हमदार सलका तोता रेखा बिचार हस्ते बलूची यादगार ब्याथा पहलवान किसान गोमा बिहार आरोज बलूची नी बारीगत आखलो जब वक्त नी यारी यार दोस्ती यो ईमानदारियत इस्लाम कानून नी जारियत लौर शह के सरदारियत आरो बलोच दारानता वीर चाकरो वारामता रंते वती बहरानता बादात कगान दिन तोहरा वाराम बेदाश्ती मीर वो मारा वाराम बेदाश्ती दोस्त वो मारा जलवान अदवरान नेहर गुरा लाशा
جوانو سیبی گوساد گنجندران مت کتان گوهرا وجه مت کتان گوهرا دودای چوکو آخرا پسمی گوکانی هڑا بیباگ بیات گروبرا لانک دگوشی ہنجرا وجہ آروج دودال ازم بالا چھوڑ دو کسانت آبرا بل صد مرحبا میر کمبرا بستی کلاتی آخرا میرا آپ کا آتا کو لشکرہ بلا چور استفا دیما دا چو شامار اشتما راہ سرا احمل یلی ناما ورا چابار تیسے بندرا بلا گوشت پرتکالی میجرا حمل دے سانگے ترا چوستا جواب داتے نرا بلا گوشی سانگ میں نبی کو کافر گوستی بے نمازیں دخترا پالوخت تاری چو خرا بلا ہوتی مارگا نچاری میں ترا ہوتی مردہ نچاری مہترا شمشیر بستا ہر برا بلا دادشاہ ابن کمال دادشاہ ابن کمال ایرو درا دان کے شما ربتے بلوچے جنگ حال بل ہیچ مردمان نیستا مدد آرچی کو دادشاہ گپگال بازم بلوچی نام و ننگ بلا گو شاہ جتے دادو جا کہ جانا بلے کیا دادشاہ ابن کمان ہے خیرو درادا کے شما ربتے بلوچے ربتے بلوچے جنگ حال کیش مردمان استا مجال گو دادشاہ گپگال بازا بلوچ نام و ننگ و شاہ جتین آداد و زن زار گفتگا شار رنگ پر کسر لشکر و تیم سارو ہنگ کہ نشتہ بلوچ بالا ایسانگ ہر روز کتش اعلان جنگ سر دفترہ شیریں پلانگ آروج بلوچ رنگتان جاگائش کو سنگتان اگر بھی علم و بھی فرہنگتا کہ اگر بھی علم و بھی فرہنگتان بلا دائم گوشان ہو کہ دائم گوشان جنگتان رابطان بلوچ میر ہوت مروچی پاش کابتگان ہوشکیم بروت سر و کپن مثل گنوک ڈھولی و سرنایا چمو ہم سائے گئے دھوکہ دیو و شاعر مرو گستاو دیر کہ بیا حالا چھ میمان ابدی لوگ صاحبہ گپتا سی ودا میمانو پولے پترا مہمان میں پولے پتھرا بستا چو خاصی نوکرا شاید اگر یادیں ترا 7 سال و چندی پیسرا داشتا میار سنگین پرا سازین زمدین ماہ پرا بلا میرو نازین دخترا سندمند گون آگڑے گورا وابا ما سیڈنے آواسرام بازی گوشم جنجاو شاش آمورتگان سری حسی دارتی بلوش آبی که گوز چوبی ترا بیته چوپاس مانتے اغاب وارتے شکان ظلمے گناہ زیر دست دلگوش بکن که سادی است جانگین دورا بگوش گنده من دنیایا گنده تو چنخش
jaque san goma begwash mashin tamam ashtad o shash bori kola ham chua tokash parke naka khano habash makhluto ka tiyan haban yeste mani dora khoshi har ka dile to ka doshi bolierwa deshe doshi dasta para dasta doshi mageteran vacha gishi rapta kadimi adaro dauri degar adka maroch rata padra مردان دوري دگار رات کا مروچ رابطہ قدیمی دار روچ دوری دگار رات کا مروچ براتا پہ براتا در روچ ہم سائے گئے لوگا بسوچ مردہ پرچے چو رسوا بیت بلوچ ترا چون بیت او بلوچ تالیتی کا شوت غیرت و ایمان و باخت تئی پیسری براتانی ہوا بادشاہی تاج و تخت نام و گتے چه دستر رب بلا زانا خدای قدرت ہر جا بلوچ بھی ہمتین چوکو پتا سوچ کنتین پدا چوکا پتا سوچ کنتین پہ زارگی بے بینت بلا بیا دروگ بند دور نوبتین چوک پار باندی کانتے ستا پہ پینونو گیندی ہوتا چارے میری شو سیر ہوتا ما شیری جائے پتا بلا مروچ اشکا نتو حقی حبا تیز تجی دروگ باندے ہار بلا کاری فریب و دروگ و ہنار دروگ مدپی مان شکا ہمراہ کی بوری لٹھر دروگا کا کر سوگاند با یہ ملک منیں گے یہ زمین منیں گے یہ شاب کاپ منیں گے راستی حبار مرچن گار مرو چو گورکھا پسا رندا وروک ہر کار دا لارے سرو دروگا کا کاری بے پرو کاری کی منظور بھی ترا دا لارا حال دا پیسر زیری بار ترا من داب ترا ہم کنار نیت گنا آپ تو افسرا بلا شاعر بگوش دیمار ترا مولا دل مراد کورئی گوشی در روادی کئیری شاعر بگوش دیمار ترا پا خان و امیر و چاکرا مستضعف و مستقبل باپار ملک تاجرہ شلواری وجہ لانتا پا مخبرہ شلواری لانتا مخبرہ دومو تکے چو رسترہ بلا دیکھان ملک بزگرہ چوپان منا کوہ گر مید متحیاب و کر و ذرہ مائی کشو مائی گرہ مزدور شہر کارگرہ بلا بانا گناہ آہیں گرہ مرو ہچکت نئے پابند شرح رشوہ دو رشوہ گرہ بلا دیر مرو تنہا جوان مرچی ہمیں رنگے جہاں اگر پیر مردی یا ناتوان یا اللہ کاشی برزمان نیست کسا تھوکسی چا خدا اشار موتا دی دروگ مندی بلا تو تی صدقہ بدے تا چکار دارے نا ملک کمال دار کات خدا مانات کگا موادما وطا درست کاب تگا مالے پدا بلا یہ لوٹنگا آئی ندر دیما روانے سرسدہ دنیا پر رنگے تر تک براتی بندہ بر تک بل سیادی کھنڈا چور تک دوستی میرا لڈ تک غیرت مہاکا بوٹ تھا بل راست نشائی گوٹ تھا کد روگ بندے نوبت کد روگ بندے بختہ کٹ تھا حیا کلام باور کنے نادان سوجو سر کنے کہ کارا پرے مشور کنے ڈے کہ دوستے پسیمو زرکنے تو تیز دوسا دان درکنے
यके वती रहबर करेत के दुनियाए दीना शरकने दुनियाए दा वजह बीते गजा के दुनियाए दर बीते गजा शायद चलो दिया मान नजा के मन दिल मुराद और मुखलसान ना हाँ हाँ मन दिल मुराद है मुखलसान तमी हदार रसान के दिया मान खुदा वद जाने